السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پئے ہو ایم جاوید یوٹیوب چینل، میں ہاں تہاݙے نال رحیم بخش۔ ایں وقت میں موجود ہاں ضلع گھوٹکی دیہائی ماحول دے وچ۔ تے ناظرین، میں تساں کوں ݙکھیندا ہاں کہ دیہات ساݙے اچ مطلب کیا خوبصورتی ہے۔ او خوبصورتی اڄ میں تساں کوں ݙکھیندا پیاں، جیڑھا تساں خود ݙیکھ تے حیران اور پریشان تھیسو۔ نال نال اتھاں دے لوگ، اخلاق، محبت، مہمان نوازی، اور نال نال جیڑھا اے اڄ دا اے سرسوں ہے، جیڑھا سرسوں کیا سرم ہے، اے ہݨ تقریباً مہینے ݙیڈھ اچ پک ونڄݨے۔ ہوندے باوجود ہیندے اندر جیڑھا ڳنے دا فصل ہے، سمجھ، لوگ اپݨا روزگار ہیں طریقے نال کر سڳدن، اگر تساں وی کرو۔ اور ہیندے اندر ݙٹھا ونڄے تے اے ڳنے دا فصل ہے، اور ہݨ ہیں طریقے نال مطلب ہے کہ اے جیویں وݙا تھیسی، جس توݨی اے سرسوں دا فصل تیار تھیوݨا ہے۔ خوبصورت ماحول، اور انہیں دا جیڑھا پھل ہے نا، اے ٻہوں میکوں پسند آیا۔ ہݨ کتھائیں تساں کوں ایجھا ماحول نہ لبھسی جیویں جتھاں کہ سرم نہ ہووے۔ اے صرف میں تساں کوں خوبصورت ماحول ݙکھاوݨ آیاں۔ اے جیڑھے پھل دا حساب کتاب ہے، اے میکوں مزیدار ٻہوں لڳدے۔ ہݨ اتھاں بندہ اگر ٹک ٹاک we بݨا سڳے یا کوئی ایجھا ولاگنگ بݨا سڳے، تے تاں خوبصورتی نظر زیادہ آسی۔ میں ݙو ترے ݙیہاڑے مطلب ولاگ نہیں بݨایا ہیندے خاطر، کیونکہ طبیعت خراب ہے، نہ میں لائیو ٻہہ سڳیا۔ ہݨ اکثر جیڑھا ایم جاوید چینل اچ ویڈیو گھٹ کیوں آندے پن؟ مسئلہ اے ہے کہ ہوندے وچ میں سوچیا ونڄے تے پہلے میں اکثر لائیو ٻہندا۔ ہݨ جیڑھا میں سوچیا کہ ہݨ جیڑھا تھوڑا تھوڑا ولاگنگ کریساں۔ ایہیں کوں سرسوں دا ساڳ ہی اکھیندے نے۔ اے سرسوں دا ساڳ، ہیندے جیڑھے پتے ہوندے نے کچے کچے، اے پٹ تے، اے جیویں کچا ہے، ہیں کوں پٹ تے، ہیں کوں چھل چھول تے ابالݨ رکھ ݙیندے نے۔ ہݨ تاں مطلب ساڳ دا سیزن ہی سیزن ہے۔ اے جیویں کچے پھل تھی ڳئے۔ اساں خود ہی ساڳ کھا کھا تے تقریباً ساݙا شکل ہی ساڳ بݨ ڳئے۔ اے ناظرین، صرف میں تساں خوبصورتی ݙکھاوݨ آیا، ٻیا ہݨ پہلے ڳنے دا سیزن، ڳنا ہݨ اڄݨ تک کتھائیں کتھائیں کھڑے، اگر ݙٹھا ونڄے تاں۔ زومنگ اچ آندے تاں۔ ادا، اے کݨک ہے یا سریں ہے؟ ہاں، اے کیا کریندا ودیں؟ اچھا، اچھا۔ اے ادا ݙیکھو، محنت کریندے پئے نا۔ اچھا، اچھا۔ ادا ڳالھ ایویں ہے، سرم ہے نا جیڑھا، میکوں ایندا اندازہ کوئی نہیں۔ ہتھاں ہک دوست ودا ہے، اے فصل کوں زیادہ تر ڄاݨدا ہی ہے، کیونکہ میݙا ہک مائیک چلدا کوئی نہیں۔ میں ول جیڑھا میں کیا سوچوں تے ہیں کنے انٹرویو گھنوں، اے سریں دا کیا بݨدے؟ سرم سݙیندن، کوئی سرسوں سݙیندن، کیونکہ میݙا سرائیکی ولاگ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا، کیا ناں ہے؟ پہلے اپݨا خوبصورت ناں ݙس۔ غلام حیدر دشتی۔ اچھا، تھوڑا اے جی، جی۔ جی۔ اچھا، غلام حیدر بھرا، میکوں اے ݙس، تھوڑا چلدے چلدے میکوں جی، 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 جی۔ دیدار ہی کرا، کیونکہ میݙا آواز نہ ہوسی۔ جی، جی، جی۔ میں ہک تھوڑا میں ڳالھ کر گھنساں۔ کیونکہ اے میں ݙیکھدا پیا پہلی بار۔ جی، جی۔ میں اکثر ہوندا امریکہ، لندن دے وچ۔ جی، جی۔ ہݨ اے جیڑھا ساڳ ہے، اے لوک اکھیندے نہیں تاں ساڳ ہی بݨدے۔ سائیں، ساڳ ایویں۔ ہݨ میکوں اے تساں ݙسو، ہݨ میں ہک ݙساں، میں تیݙے حوالے کریندا۔ جی، جی۔ سارا ڈیٹیل ݙسیں، ساڳ کتھوں بݨسی، کیڑھی چیز پٹیندن، ول اے وݙا تھیندے، کیا بݨدے، ایندا کوئی دوائی بݨدے یا مال مویشی کھاندے۔ تے اے ہݨ میں ݙیندا تیکوں مائیک۔ جی، جی۔ ہݨ میکوں اے ݙس، جیڑھا ساڳ اے، اے ہیندا بݨدے یا کوئی ٻیا ہیندا مسئلہ؟ سائیں، ساڳ ایویں جو ساڳ اے ڳنل ہے۔ اچھا۔ اے، جی ہے، جی ہے، جی ہے۔ ہیندا ساڳ بݨدے، اے گوشت کنے بھی زور ہے۔ اچھا۔ اے کراچی تک ویندے، اے کتھاں سب ملکیں ویندے۔ اچھا۔ ول ہیں کنے بعد ہیندا نکلدے تیل۔ تیل، اچھا، تیل دا میکوں ہݨ ہیندا ݙس۔ جی، جی۔ کیویں ہیندا تیل نکلدے؟ اے پھلیں کنے نہیں اے نکلدا، پھلیں کنے بعد اے ان جھلیندے۔ اچھا، بج جھلیندے۔ بج جھلیندے، بج کنے بعد ہینکوں کٹیندوں۔ بج سکدا ہوسی۔ جی ہاں، جی ہاں، ہینکوں کٹا کراہیں تھریشر لے لیندوں، تھریشر لے بج نکلدے، ولا ہوں دا اساں سکا کراہیں تیل کڈھیندوں۔ اچھا۔ جی ہاں، جی ہاں، ہیندا تیل بھی نکلدے، گھیو بھی نکلدے۔ اے وچیندے وی ہے وے؟ جی ہاں، جی ہاں، وچیندوں 7000 روپے، 6000 روپے ایندا مݨ ویندا پئے۔ اچھا، ایندا بج دا روٹی وی بݨدے ہو چا نہ؟ جی، نہ، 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 روٹی نہ بݨدے۔ تیل بݨدے؟ جی ہاں، جی ہاں، تیل بݨدے۔ اچھا، اے توں جیڑھا ساڳ دا ذکر کیتے۔ جی ہاں، جی ہاں۔ اے ہینکوں کیا ایویں کچا پٹ تے کھاندے؟ نہیں سئیں، نہیں، نہ، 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 اے کچا نہیں ہوندا۔ ہاں۔ ہینکوں پکا ڳالݨا پوندے، کاٹھیاں ہوندن موٹے، ڳال ڳال کراہیں۔ اچھا، گوشت۔ جی ہاں، جی ہاں، گوشت بھی ہیندے وچڑدے تے ساڳ ہی زبردست تھیندے۔ صحیح۔ جی ہاں، جی ہاں۔ ہݨ ٻیا ایندا خوبی ݙس۔ ٻیا ایہو خوبی، او سرم زبردست ہے۔ سݨی۔ ہیندے ہݨ خرچہ کیا لڳا ہوسی؟ ول جیڑھا خرچہ کڈھیسی وی سہی، بچت ݙیسی نا۔ خرچہ سئیں اے گھݨا ہے، ڈی اے پی کھاد ہے، یوریا ہے، این پی ہے، سلفر ہے، ہومک ایسڈ ہے۔ جی ہاں، جی ہاں۔ سائیں، 6000 ویندے، 7000 ویندے۔ خرچہ تقریباً لکھاں کنے اتے ہوسی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ہݨ 52، 53 ایکڑ اساں سرم رادھی کھڑوں۔ اگر اوہو ایہو خرچہ کڈھ کریں، پچھے ݙیکھوں کیا بݨدے، کیا نہیں بݨدا۔ صحیح، صحیح۔ اتھاں کیڑھا فصل کامیاب ہے؟ اتھاں سرم، گندم، کماند۔ ناظرین، ہک انکل ٻیا کھڑے، ہیں کنے وی انٹرویو گھن سڳدوں اساں۔ اے نہیں جی۔ نہ؟ چلو صحیح، تساں ݙیو۔ جی، جی۔ چلدے چلو۔ ہاں، چلو، چلو۔ آ جی، آ جی، آ جی۔ اچھا، میکوں ٻیا ہی ڳالھ ݙسو، اتھاں کیڑھے فصل زیادہ، مطلب کہ فائدہ ہے؟ فائدہ سئیں فصل اچ اتھاں کماند اچ۔ کماند اچ؟ جی ہاں، جی ہاں، کماند اچ۔ جیں بیچارے دا زمین کونی، او کیا کاروبار کر سڳدے؟ او کاروبار کر سڳدے۔ خان آکھیا کہ مرغی دے انڈے ویچو۔ بابا، او کاروبار تساں مال دھارو، ڈنگر دھارو، جو مزدوری کرو، جو لیلا پارو دھارو، پچھے تساݙا بھی روزی بݨ ویسے۔ اڄ کل لیلے تے ریٹ ہے۔ اڄ کل جیڑھا دور ہے نا، جی، جی۔ میں وی ولاگنگ کریندا، لوکیں کنے انٹرویو گھندا۔ جی، جی۔ لوگ اکھیندے ہن کہ پہلے زمانے چ اگر تیݙا زمین کونا ہے نا۔ جی، جی۔ تے جیویں ہݨ توں اکھیندا پئے، اے میرا زمین ہے، سمجھ میں رادھی کھڑاں۔ جی، جی، جی۔ ہاں جی۔ تے مطلب جیندا زمین نہ ہوندا، جیویں توں اکھیں میں لیلا پارو۔ ہاں، لیلا پارو ہے، بھیݙ ہے، ٻکری ہے، غریب غربت ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے او گھا شا کپݨ واسطے کوئی منع نہیں کریندا؟ نہیں، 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 گھا اڄ کل دے دور وچ منع تھیندا ہے۔ نہ، نہ، منع نہ تھیسے۔ او کھائنس کریندن نا، کھائنس اگر نہ کریں تو منع نہیں ہے۔ اچھا، نقصان۔ نقصان نہ کریں، اوویں ودے رہن، گھا کریندے ودے رہن، کوئی جھل پل نہیں ہے، لیلے کیتے، ٻکری کیتے، بھینس کیتے، یا کوئی شے۔ یعنی لوگ سخی پن۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اگر نقصان نہ کریں۔ اے ٻدھایو ہن ایکڑ تے خرچ گھݨی آ؟ او سائیں ݙس ڳئے پہلے۔ جی ہاں، جی ہاں، پہلے ݙس ڳئے۔ پہلے ݙس ڳئے۔ ہݨ آپاں آؤ ایݙے تھوڑا۔ منا علم بھرو۔ نہ تے کچھ 10 منٹ دی ولاگ ہے، 2 منٹ دی آسے۔ ہاں جی۔ چنڳی جگہ تے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اے سرم اے۔ ہاں، ݙسیں دا جو اے ہی اندر کیا ہے، اے کیا ہے؟ سائیں، اے کماند ہے نا، سرم تے اتوں کماند ہے۔ ہاں، ڳنا ہے۔ ہیݙے ݙیکھاں، ڳنا رادھا ہے، سرم ہے، سرم تے اتوں ول ڳنا ہے۔ ایندا مطلب ڈبل ڈبل۔ ڈبل ڈبل، جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اے کھݙا کھٹوائے سے، ولا ایندا ریت کڈھوائے سے۔ ہاں۔ ریت کڈھوا کراہیں ولا اتوں کماند رادھے سے۔ سرم رادھے سے، وݙا وݙا خرچ۔ جی ہاں، جی ہاں، زبردست ہے۔ ہݨی۔ ہݨ عوام کوں کیا میسج ݙیسیں ایکا محبت دے بارے؟ سائیں، عوام حکم کرے، جو شے آکھے اوہو ݙیسوں۔ او نہ بھائی۔ آپت اچ ایکا محبت، سلوک، بھائی بندی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ جو شے آکھے سو اوہو ݙیسوں۔ میرے چینل کوں سبسکرائب کریں۔ اوکے، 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 ہاں سائیں، ہاں۔ توں آکھ۔ ہاں سائیں، ہاں، چینل کوں۔ جی ہاں۔ ہاں، نہیں، گوش بابا، اسے چینل سبسکرائب کرو۔ سائیں، چینل کوں سبسکرائب کرو، اوکے کرو، یس۔ ملسوں کہیں کل دے ولاگ۔ اوکے۔